إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، aan ku soo jirnay kitaabkii tasiir alwusuul, aan ku dhex jirnay annahyu yaqtadi alfasaad wa min aladillati, waxyaalaha tusaa waxaa ka mid a casharkii hore su-aal ah wa min aladillati, waxyaalaha tusaa waxaa ka mid a calaa ana annahya, nahyigu yaqtadi inuu keenaa alfasaada fasaad, awalan ugu horeyn qowluhu nabiga qowlkiisa sala allahu calayhi wasalam oo nabigu yidhi man camila, qof alla qofkii camal fala camalan camal, camalkaasoo laysa calayh korkiisa amrunaa amarkeenu uusan ahaanin, fa huwa camalkaas raddun marduudun, waa mid la ridina oo aan la aqbalayn. Marka fiiri wixii nabigu nahiyey ama ilaahay nahiyey amar rasuul miya lagu sameeyey? Laguma samayn. Marka wixii amarkii rasuulka aan lagu samayn xadiidkan wuxuu cadeeyey inuu marduudi, halkaasaa laga qaaday. halkaas waxaa laga qaatay nahyi shayga uu ku soo aroray asalku inuu yahay inuu marduud oo la aqbalay. Wuxuu yidhi wa wajhu dalaalati, qaabka xadiidku u tusa ana ma ladiikii nuhiya canu la reebay laysa min amri rasuuli, kamid maaha sallallahu alayhi wasallam, wixii waaba la reebay amri rasuul marka laguma samayn, ilaa rasuulkii waaba reebay ama aayada lagu reebaa xadiid. Fa huwa shaygaas oo la nahiyey marduudu waa mid lagu celinaya calaa faacilihi, wamaa shay kaan ahaaday marduudan ku la ridiyey fakaanahu waaba asagoo lam yujid lahirin, isagoo qofku samaynuu ka dhigan yahay sharcan, sharcan sida uusan u ansaxayn cibaaduu sameeyey soonu soomay maalan maalin ramadaan, waxaan rabaa maalin oo ciideed uu soomay, maalin ciideedna waa la nahiyey soo maahan, waxa weeye soonka ayadoo la hirin oo kale laga soo qaada suusan u ansaxayn, macnaha xagga uu ansixid la-aanta dhinkaasa looga soo qaada sida iyadoo la hirin oo kale, xagga kale inuu dambaabayana waaba ka dheeraadba ila nahyigii oo waxa weyn uhogaansami diiday. wamaa shay kaana ahaaday marduudan ku la ridiyey fakaanahu waaba iyadoo lam yujad, aan la helin, liannahu shayga marduudkaahu faasidun, waa faasid. thaaniyan, arrinta labayda, anna saxaabata, saxaabada radia allahu canhum, istadalluu waa u daliishadeen calaa fasaadi lcuquudi, caqdiyaalka fasaadkooda, caqdiyaalka beeca nikaaxa, caqdiyaalka fasaadkooda binahyi reebid canaa xaggeeda layska reebay u daliishadeen. ma ansaxaya arrinkan, maxayle waa layska reebay, waa u dalishan jireen nahyigunu fasaad keeno. famin dalika, istidlaalkaas waxaa ka mid a saxaabada, famin dalika, istidlaalkaas waxaa ka mid a qowlu bni cumara, cabdillahi bni cumar qowlkiisa radia allahu canhuma, cabdillahi bni cumar wuxuu yidhi laa yasixu, ma ansaxayo nikaaxu lmushrikaati, maba ansaxayo. yidhi sixadiiu ka anfiyey, ma ansaxayo, maxaa dhacay, waxay u dalishadeen nahyiga, liana allaha, allah tacaala waa sareeya, qaala wuxuu yidhi walaa tankixuu, ha guursanina, almushrikaati, gabdhaha mushrikaatka. marka maadaama allah nahiyey laa yasix, waa caddahay marka istidlaalkii saxaabada iyo waxtijaajuhum. famin dalika, waxaa ka mid a istidlaalkaas qowlu bni cumara iyo waxtijaajuhum aa ka mid a. waxtijaajuhum, saxaabada xujaysigoodii calaa fasaadi ribaa, ribada fasaadkeeda waxay u xujaysteen biqowli nabiga qowlkiisa sala allahu calayhi wasalam, oo nabigu ku qowlay laa tabiicu dahaba, dahab ha ku gadinina bidahabi, dahab kale ilaa yadan biyadan mutaqaabadayni, xaala ay laba la kala qaadana maahane, waa in hoo iyo hoo la yidhaahdaa. ee dahabkaanan kaa gadana waa eris ayaanan soo sitay, waa 22 garaam, 20 cusub isii bisha dambaana kaa soo doonaa. baatil wey lalee, baatil wey, waxaan rabaa hoo iyo hoo in la yidhaahdo, hoo iyo hoo, mutaqaabadayni yadan biyadin, ay mutaqaabadayni xalayin laba la kala qibloona la kala qaadana, sawaan bisawaain, ay siyaani siyaynide siyayni xalayin laba sinsimande, sawaan bisawaain, ay siyayni xalayin laba sinsima, ila sawaan lama tatmiyaya iyada soo ma siyanu la tatmiyaya. marka waa inay isla eg yihiin, waa elis 22 garaam weeye, iibbi haddaan kala qaadaynahay 20 cusub maya, waxaa lagu leeyahy isuma gad maaha, dahab kala badan laysuma gadi karo, dahab middan yahayna laysuma gadi karo, ma laysku gadi karo, waa baadi.
ثالثا ثالثا أرنك صدحي اللو دليشي الدلالة كمدا النهي بإنو كيانا فساد تصيدا أن المن هي عنو شيء الله يسكره مسألة مهمة وي فيريا شيء عن وحوين دليل كان ومسألة تعليل تعليل وي شيء مرك الله يبايو أما اللسان كان نبقى قرر أما آياتها قرر حكمة إلهي كلي وحوين شيء عن فساد وي إنو صنبعين إلهي ربا فساد كاش شيء كستو إلهي يبايو فساد كتيري dib iyo barara ku jire ilaahay markuu reebayo wuxuu rabaa inaan dibkaas u sanbixin marka hadaa tiraba inta la sameeyo aan saxay haddii wax weeyaan sheygan ilaahayba wuxuu u reebay inuu sanbixin sayo wabi kara shaqiga saxii ma la dhikam waa tacliil tacliil u dhisana talifan amal man yaanu sheyga la reebay mafsadatu fasadki sarajatu mizan baran وإن كان هدو كس أبي كسوناتو فيه من يعانوغ مصلحة مصلحة فمصلحته مصلحة ليسو مرجوحة وامد لغا ميزان بدن يهي بمفسدتي بسبب مفسدته مفسدتي سسرته لغا ميزان بدن يهي وإن كان فيه مصلحة أبي كسوناتو فمصلحة مصلحة ليسو مرجوحة وامد لغا ميزان بدن يهي بمفسدتي بسبب مفسدتي مفسدتي سسيبتي للوغة ميزان بدن يهي فما شيء إنها الله إلا أوريب عن حقيسة أو وحرمه أو حرم تنميه إنما وحك لما أهن أراد إلا وحو الضوني منع وقوع الفساد فساد كاس لإدي سيلو الدينو أرى إلهي ربكو ببعير ساسو إلهي الضوني لأن الله الله إنما وحك لما أهن ينهى واريبا لأن الله الله إنما وحكل ماهن ينهى وقربا أما شيء لا يحب أسنجع لين والله إلهنا لا يحب ما جعل الفساد فساد إلهنا الفساد كما جعل فعلم الوحي اللي قد مكة أن المن هي عنه شيء الله يسكر يا بي فاسد وفاسد ليس بصالح نصر بضم معه وهذا حكم كان وأه من اقتضاء النهي الفساد نهي الفساد كان حكم كان وهذا حكم كان وأه من اقتضاء النهي الفساد إنه نهي مفساد كانوا ثابت وصنانا قاعدة وصنانا إذا وقت يصنانا لم يأتي وصن إمان مع النهي نهي قال تركيسة قرينة علامات قرينة تفيد فيدين إذا أو بطلانة باطل نمو أو السيحة تنصيح مركعة قاعدة كدقنا إذا قال الله أنه يقتضي الفساد ومركع النهي قال قرينة لسعون أو بطلان كيني أما السيحة كيني مركعة إذا ورب مالك ها ورب مالك قرينة أم بالحق منا هذه قرينة لا صعدت الفساد توصي إذا الفساد كينا هذلابا هذه لا صعدت قرينة توصي إذا الصحان عن صحيده كينا هذلابا وعن صحا هذا الله يسكر هذي هذلابا لكن مركة قاعدة كلا أتكوش غي سوامحين وح قرينة هو لا صعدت قرينة أتكو حكم ذاك لا صعدت وحد قاعدة لا صعدت صعاني وعلى ذا أنك النهي يقتضي الفساد قاعدة لا صعدت صعاني قاعدة مركة صالي سيا صعانا لكن هذه قرينة لا صعدت قرينة هذا حاكمة قرينة حاكمة هو وح كلا حكم منه ها وهذا حكم كان من اقتضاء النهي الفساد إنه نهي الفساد كان حكم كان ثابت وصنانا إلى وقت يصنانا لم يأتي أصان إمام مع النهي نهي قال تركيسة قرينة علامات قرينة تفيد بطلانا بعض النبات فائدين أو صحة أما صحيت فائدين أما إذا اقترن النهي هدينك نهي اللحر يرسده بقرينة علامات قرينة راسو تدل توسيه على بطلان المنهي عنه شيء قال اسكر يا رجل بوري او اما ستدل توسي على صحة المنهي عنه شيء قال اسكر يا رجل انصحي فليحكم وحل حكمنا بما حكمك دلت اي توسي عليه حكمك كوركيسا القرينة قرينة حكمك قرينة توصل لقادنا مركز او من الصحة او البطلان فمثال الاول فمثال الاول ايضا قرينة وصحته قرينة توسي اذا حكمك انه بوري او سننصحين فمثال الأول كان مثال كيسة حديث ابن عباس وعبد الله بن عباس حديث كيسة رضي الله عنهما قال عبد الله بن عباس الحويري نهى رسول الله رسولك الله الرياضي صلى الله عليه وسلم عن ثمن الكلب ايقا لعكيسة وإن جاهدوا ينادوا قفك ايقا كاقطي يطلبوا حال وخادنا ثمن الكلب ايقا لعكيسة فاملأ بوحي كفوا على عشي سطرابا حرقوا قبوح لعكيسة مكي راحتها كان لعن هل عم توبص عبو ايدا وش فعدها المركة وقرينة سيدة إنه سنبيعي أنسان العكو ولهين قرينة سيدة إنه بيعي أنسان لقف بيعي أنسان العكو ولهين إيد لغو شركة إيد لغو شركة
كبيع ما أنصحه ويا قرينا على لصعت مركب نهي الرسول نهي جالس إنه تحريم كنا فسادنا كنا قرينا لصارن توصي فنهي غيبت عن ثمن الكلب أي العقد يسلا يسكر يا بي نهي غيبت ويا عن البيع إلا قبل يسكر يا بي وهذا نهي نهي كان يقتضي وح كنا ألف سادة بالنص وح كنا حديث كلا تيسي قعدة وهو النص كنا قوله والنبي قوله يسوي رسول الله عليه وسلم وإن جاهدوا ما يطلب ثمن الكلب ومثال ثاني كلبي ونهي قرينا لصعتين وأنصحها الكتوسة قرينا لصعتين وأنصحها الكتوسة حديث أبي هريرة رضي الله عنه عن النبي كوري صلى الله عليه وسلم قال النبي وغيره لا تصروا الإبل جيلها الجاحنين والغنم أرقنها الجاحنين مركة سوق كين يدنوا سوق مركة كين يدنوا قبا يدن حولا يان لسوق جاحنا ضدك يان لخياني يان لخياني فمن ابطاعها قفكي قطنيف لسوق جاحي فمن ابطاعها مصراتي في لسوق جاحي قفكي قطا بعدو بعد التصريتي جاحنتي كقد القفكي قطا فإنه قفكاسو فابطن بخير مدريني لبا عرقتتي خير بضان وكسوين لبا عرقتمدو خير بضان وكسوين يهوكو سعونا فإنه قفكاسو فابطن بخير مدريني بعد أن يحلبها نافك مركو لسو كقدا مركو لسو او اركو او صدح مال موضو لسو او اغادو نفك عانيهيس انت العقيدو بحشينو كو قاطو ايا ينو اسكعيليا لباسو خيار اولي لباسو خيار اولي ان شاء هدو باونو نبقو امسكا وهايسا واتاسا قلينا لكو تسبيع من انصح حايلة شرعو شي فاسد هايساكو مدهن فاسد مصو شرعو مر هديلا اذا هدو دورو وهايسا وحي تسبيع من انصحو بيع او كسو قلي نفكو انو انصح وان شاء هدو دونانا ردها وعلينا سيو خيار دي اسكاق السوري إلا الضرر يزال ويقاعدده لا ضرر ولا ضرار إذا ما أقول إلا اسمه مركا قف كان والا قبي شرعي الضريق أصمينا الضرق إسكاق السوري خيارة الوسمي ضريق كسوريا وإن بحك بحك مركا وإن شاهدوا دونانا هده واسوء لنا نافكي وصاعا هالي سوسنا واسوء لنا صاعا سو من تمر تمرع فقد دل وقو تسي طوله نبي قول كسوير إن شاهدوا دون أمسكا وهي سنة على صحة البيع بيع أن سيحد دي سوء تسي مع أنه أيضا باعاس نهاء مع أنه أيضا نبي مع أنه أيضا نبي نهاء رابي عن التصوية جاهنت سبب جاهنت رابي حتى نعين أنصحا يوكو تسا لكنه نهي قوعيني لكنه نهي قاسو نهي ونهي نهي ولا يقتضي أن كان الفساد فساد محايلا لأن الفاسد شيء فاسد لا يقره شرعه مصره ما يرى بس كهي استفاسد ويه ها وحينه دريقه كوكوسه وقال او انصحي فاسي كوتوسه مطن باب عصب وفائدة بنا لك وحوين عموم يخصوص مطلق يمقيم دلالات الالفاظ على قط دلالات الالفاظ على قط مرك الفاظ عموم كلاجه فايديسته وتضرب تضربي بهلك المتن اللي كوغو تعال الفاظ عموم كفايده ميد كمتي تضربي بهلك كوغو تعال انا نوع اها لا هادلا فاد وتردي كبط لكن نوعيده مرك لقي قيبه تضرب لا غدغو تضربي بهكمتي لكن قارته تراي وفيس ومن سياق العموم عموم كسيروين كيسو كميد اهاداي من وما واي واين والنحوها يوحي لميد marka mantu waxay noqon kartaa shardiyo mantu waxay noqon kartaa mawsuulo mantu waxay noqon kartaa istifhaamiyo saddexdaba waa umum ifaydeen waxa la raa asmaa al mubhama al asmaa al mubhama asmaa al mubhama da kulli al umum al faa'ideeda waa saddexda asmaa al mubhama asmaa al mubhama da waa saddexda saddexdaba umum al faa'ideeda man hadii lagu yiri man shardiya man mawsuula man istifhaamiya saddexdaba umum al faa'ideeda halkaas marka كو وما هدي ويرو وصدق ليو كره ما شرطيا ما موصولا ما استفهاميا اي هدي ويرو وصدق ليو كره اي شرطيا اي استفهاميا اي موصولا اين هدي ويرو وصدق ليو كره اين استفهاميا اين شرطيا اين موصولا كل جد اي ونحو وحي لمت اي والموصولات موصولات كلي كو كل جد الا موصولات كلي ما هين انت صدحت كدغني ما وعلى اسماء الشرط دمنتو أسماء الموصول دمانتود أسماء الاستفهام دمانتود صد بحاد لغنا صد بحاد الفاظ عمومي كميدي هذا هو المثال يرى لغاية تسري هذا هو نهوها محا كميدة مطاعة كميدة مطاعة كميدة اسم استفهامنا نغطة اسم شرطنا نغطة يضو لغنا سين نغطة موصول ما نغطة لغنا سين نغطة يا ها راسوا موصول يا إما موصول ما نغطة إينا وما استفهام يا شرط أيضا استفهام يا شرط وإينا
marka fiiri intaas marka waxaad hadba haysataa saddexad leeda saddexaan haysta aad leeda oo saddexdi xayta asmaaul mawsuul illaa waxyaala ka baxa oon arki doono mooye asmaaul shardi oo dhan asmaaul istifhaam oo dhan saddexdaasaad haysata meeshaad ku aragta waxaa leedaha asal waxaa inay cumuum faa'iideeyeen waxyaala waxaa jira qaraa'in ay ku tusayda inaysan cumuum faa'iideen ismawsuulka oo kale wa arki doona saddex afar waxaa leedahay waalalfaadu iyo alfaadda الفاظ الصريحة قعد في العموم وحالا هذا سأقول شيء دونين ما دل على العموم بذاتي وهذا اللفظ كلمة حروف تهذا بلدك عموم ما دل على العموم بذاتي ذات ديس ما دل على العموم بذاتي وخلية دونة وهو عموم ككتوس ذات ديس لفظك أنا عموم لدك لفظك حروف تهذا إسكال عموم كا يا وال الفاظ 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 الصريحه تقعد في العموم ولذلك مثالك ككل او كلا وهي واجمع او كلا وهي يا ونحو ما وخي لميت سدا معشر يا معاشر يا عام يا كاف يا شرحان كدمايسين دون ان شاء الله افر هنا مره انت انا هل من كثر سنه الالفاظ الصريحه في العموم ككل واجمع ونحو ما هل من كثر اي كو درس افر قيبود ان هياده افر قيبود ان هياده يا ونحو هما وي iyo wamaaki dalad ay iyo wamaaki dakhalat ay gashay alee korkiisa al miral jumuuhi xaala u kamid yahay wal atnaasi jinsiyal xaalu kamid yahay iyo wal mufrad mufradka al mu'arraf il ma'rifiyi bilani lam lugu ma'rifiyi lam taaso qeyril ahdiyat an ahdiyahay intaas maal mid xariga shan ka dhigo wa allah wii ay gashay waxa weeyaan al oo istiqraaqiye al oo istiqraaqiye waxay gashay ha haado chama sida al malaa'ikatu oo kale ha haado ismu jinsi sida ismu chama oo kale an nas ya ayuha nas oo kale an nas ha haado mufrad oo kale mufrad oo kale ar-rajul oo kale al insaan oo kale dhikr ha haado marka waxa leedahay wax alla wixii al istiqraaqiya ay gasho ha haado chama sida al malaa'ikatu oo kale الأطفال أكله ها هذا مفرد مفرد ها هذا أكله مفرد ها هذا أكله الرجل أكله ها هذا اسم جمع سيدا الناس أكله مركب جمع ها هذا اسم جمع ها هذا إلا الناس جمع ما هو اسم جمع جمع ها هذا اسم جمع ها هذا مفرد ها هذا أشي كتير تواصل بين سعديان يعني عهديات يبقى كده صوص عطا أيضا وعلى كلا قادة مرنا عموما توسي مرنا توسي مين وعلى كلا قادة لكن أشى استغراقية ذا كي قشو ها هذا النفر الرجل أكلته ها هذا جمع الملائكة أكله ها هذا اسم الجمع الناس أكلته كل وضحي فايدين عموم هل متكتر ماك أو شنك قدبه يا وماكي دخل هذا الشيء عليه كل كي سأل من أمتشو من حاله كميديهي والأجناسي اسم جنسيالك حاله كميديهي iyo wal mufrad mufradka al mu'arrafu il ma'rifiyyi bil lam lam lugu ma'rifiyyi lam taas oo qeyril ahdiyati ahdiya qeyrkeed oo istiqraaqiyada kulli had waxa tiraba wal mufrad mufradka al mudaf il idafiyyi li ma'rifati ma'rifu mufrad ma'rifa lo idafi mufrad kali ana shabda man jamana wala mid mufrad ana jana oo ma'rifa lo idafiyyi wa in ta'uddu hada tiridan ni'mata llahi ni'mata ilahi ni'ma wa mufrid allah ya loida fi ma'rifa ni'mata allah bin ay ku dhace ni'mata llahi wa mufrid wa mufrid jama'ana wa lam hadhi al idafi jama'ana wa lam yusikum allah fi awladikum fi awladikum awlad jama'a ma kale idafi damaan arurta ay ku dhace illa wixii sharciyu ka reebay maahan marka wixii ma'rifa loo idafeeyayna saas ugu da aye meegan hayna lih ki tabarad waxa tira iyo wan nakiratu nakiro nakirada aso fi siyaq nafi nafi siyaq saati macna nafi ya kore aw in nahi fi siyaq nahi nahi siyaq saati nahi ya kore aw shardi fi siyaq shardi siyaq saati shardi ya kore aw istifham fi siyaq istifham istifham kan wa inkari inu ya shardi istifham inkari ya kore afar tasmid kamida haday nakirada ka marto umum ay faa'ideen عموما يفيدني من إله غير الله من واقوم إله إله تصوانا كرو وحكرا استفهام كرا يسمعها عموما يفيدني عموما يفيدني
مركة تضربنا أسأل إلى ألفاظ العموم ألفاظ العموم مد كستو كمد أصل وحا أؤى فرد كستو جنس كمد إنو صغل فرد كستو حكم كالله شعب إنو صغل وين شرح قولوا إلى ومن سيق العموم من وما وأي وأين والنحوها والموصولات هذا كانوا هذا كان كان داي البحث كسفه هذا كان كان داي البحث بحثك يتعلق وحكو تعلق بالعام عام يقول خاص خاص عام خاص وحكو تعلق وسيذكر مصنف كل شيء دونا بعد بحثك عن كذلك يسعى المطلق والمقيد وكحج دونا مطلق مقيد أي شيء دونا واعلم أغو أرضيو واعلم أغو أن البحث باريتان في دلالات الفات دلالات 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 به في دلالات الألفاظ ألفاظ معاني ذا أيتستو مج أفراد ضمك قطع لفظ قام ما بعد كمدو قطع محل مدو قطع أن البحث باريتان في دلالات الألفاظ ألفاظ الدلالات كذا لبارو من حيث الشمول حق كومنتا إيو عدمه عدم الشمول لفظ قام وشملنا وعامل أفراد ضمك قطع شمل ما يهدي من الله مدي إنه تصي مفرد معين إيا إنو كدعا يمفرد غير معي لما راسو من نقام هديل إلى أفراد منو كدعا وامحي وعام هديل إلى مفرد معين وكدعا وامحي وعقاف هديل إلى مفرد غير معين وكدعا وامحي ومطلق هصدح لاس وصدح لاس هديل إلى أفراد منو كدعا وامحي معنيد وعام هديل إلى مفرد معين وكدعا وامحي وعقاف هديل إلى مفرد وكدعا لكن معين ما هم ومطلق مركز روح لم أقو أن البحث باريتان في دلالات الألفاظ ألفاظ الدلالات كذا لبارة من حيث الشمول حق شملنتا هي وعدم وعدم الشمول أو الإطلاق حق إطلاقة هي والتقييد قيدد من المباحث بحث يالك يكمد بحث قاسو مباحث الأصولية أصول كلون اسمه مباحث المهمة المهمة أفكا بالبكا معايرا لأن من الألفاظ ألفاظ يكمد هذا ما لفظي وفد جالس يدل توسع على فرد معين فرد معين وخاصك فرد معين من توسع يكتر الألفاظ ومنها من الألفاظ ألفاظ كم إذا ما لفظي وفد جالس يدل توسع على فرد فردي فرد جالس غير معين أم معين هاي فرد يدع على كم معين ما وحاتير رجل ومطلق ها مطلق وي رجل لكن قارمة رجل علي نقكر عيسو نقكر سو ما تجدد ومنها ألفاظ كم إذا هاي ما لفظ يدل توسع على افراد افراد باص الله حصر وحكوا لله ام سلمان اي سو سلمان كاس الله وعمك افراد ان حصر لحين حصر ان امت الله دن الوي فيري marka wa wa amki ومنها الفاظ كم هذا ما لف يدل توسع على افراد افراد باص الله حصر وحكوا لله ام سلمان كل ذلك انت صرن جاء وكل في نصوص الكتاب وسن كتاب قال نصوصا اي كجرا سنن وحل الى لفظ عام وحل الى لفظ خاص وحل الى لفظ مطلقه وحل الى لفظ مقيد هذا ان كلا اقون دريش ادريشه دا وضرجه وضرجه اسك صحتا هل ان بلا اسك تلابسيدا ان اسنا اوغين وليب واي واذا كان هذا استنباط الاحكام ويرمك واذا كان هذا استنباط الاحكام احكام تلا السبحيده احكام الشرعيه الشرع النسبي من الادله لا سوبخو لا يتم من دميتر من هذا استنباطك الا بمعرفه صحه الاستنباط استنباطك ان سحديس ان سحب الا بمعرفه صفه الاستنباط استنباطك تلمنت سغريشد المهم وين اتقنا تلمنت ولا لا سوبخو إلا بمعرفة صفة الاستنباط استنباط كتلمنتي سجرشيد المهاني هي وشروط الاستدلال ومعرفة شروط الاستدلال دليشيجا شروط ديسة شروط سجرشيد المهاني مثلا أن لما يستلم من هالضوء هذا كما تقدم سيد صور مري كان اللزام لازم أقوى هذا ومصدر لازم لزام كان اللزام لازم وحقوها هذي على الأصولي قفك أصولي جاء إيا والفقيه قفك فقيه أن يعنى إن لو قصده إن أو قصده إسكاده إلا عوني يا هاي كم يدير ألف عاش ومجهول ككتما مصمان الله الله يسلم عنيك سبا مجهولة أن يعنى إن أو قصده مركا أيا لازم كوا أصولي جاء الفقيه أن يعنى إن أو قصده بالدراسة بالدراسة بدراسة دلالات الألفاظ دراسة وبكسر الدال أن يعنى إن أقصده بدراسة دلالات الألفاظ
الفاضة دلالات كودة دلالات كاس اللي درسين تود ينو درسيو لفظ كان قطوسا كانوا قطوسا وينو درسيو أن يعني أقصده بدراسة دلالات الألفاظ الفاضة دلالات كودة اللي درسين تود إيه ويستفيد إنه كفى إذا استو من قواعدها دلالات كاس قواعد كده إيه وضوابط الضوابط ده والعام عاقو حتى كوكا لما كانت تاس مقدمة إيه وكوكو برانوشينا بابك أدقى شيء مهمة ديس تاس مقدمة إيه إيه كان هدو بالله العام والعام عام لغة من شيء اللغة حق اللغة الشامل ومد كل منا إفريد دو بس أيو كل منا وإسك اللغة تاسو واستلاحا حق استلاحا سيدان أدليه باي اللفظ المستقرق لما يصلح له بوضع وعد بلا حصر أدليه وكاسا استلاحات حتى موي اللفظ واللفظ لفظ قاسو المستقرق الشاملنا وما شينا لما كي يصلح له صبضه بوضع نكو شاملنا وضع واحد كرجيس بلا حصر كوبيد لعن وميقا قيد ويسكي سارين اللفظ المستقرق لما يصلح له بوضع واحد بلا حصر أفر تاسقيد ويسكي سارين أفر تقيد قيد والباحتراز كيس الغوشي أفر تقيد والاحترازين ساقع شرح هذا وكل وقولنا قول كأن اللفظ أنري يدل وقوتوسا على أن العموم عمومك من صفات الألفاظ ألفاظ صفات كميد وحال إلى هذا العموم من صفات الألفاظ لفظ عام ألرا لما يرى هذا معنى عام هذا معنى هدارة وبلارين أترى هذا معنى عام أضلاب فاس أصل اسم تفضيل كده لكسني معنى عام أضلاب معنى عام مبضا لفظنا هذا لفظ عام سدع فأصل لكن واحد على مركز قال إلا إذا معنى عام معنى هو عام مركز هو مجاز حتى غمع مركز لفظ عام ك هذه لفظ اللي وقت يقصد لفظ الوصف يقول إذا لفظ عام حقيقة الله استعمال يعني سي حقيقة هدوي عموم ك وصفات الألفاظ لكن هذه معنى الوصف يقول إذا معنى عام ومجاز حقيقة معه الحال الرغي معناها ما كلا صفة إلا إرادة اسم تفضيل معنى أعم عام نما بضم اسم تفضيل كأسكاري لفظ أعم الإهمي معناها إسكاري أعم وقول عميري اللفظ يدل خطوصا على أن العموم عمومك من صفات الألفاظ ألفاظ صفات إسكاري دو كميدي معها من صفات المعاني ما عموم ألفاظ إسكاري معاني دم ماي وكلمات لفظ كلمات اللفظ جنس وجنس جنس يقول في التعريف التعريف كده يسقى صنع ذي جنس يسوع في التعريف التعريف كده يسقى صنع ذي تشمله واحد شمليني جنس أو تعريف كده يسقى صنع وصفة صيرة حلو نجدة جنس في التعريف تشمله لفظا سوى واحد شمليني ما شيء يرد لدون تعريف القيديس إياه وغيره قيديس شيء لقيه حي قيديس يسقى جله ما كلفنا ليه جنس وصار شيء اللقيحة هي إيه مدى اللقيحة هنا إسلسوا قلع مارك هو جنسي كدبا واحد لقد دمرنا فصل مارك حيث كنا مكا سطام نغضا مارك هو جنسي يا فصل إسكا كرة وحيث تام نغضا وقولنا آمري المستقرق لفظ ما شينا الاستقراق استقراق معناه استقراق معنيه سو الشمول وكل من والاستيعاب وود الجارد أفريد من أجاره كدعا والشمول كل من واستيعاب وذا جارد إن ألفاظ مفردات كون وجاره كده عود هذا هو استق والمستقبل وقولنا عن اللي ما يصلح له وصو بضو أي لكل ما شيء ما أنت يتناوله وكده اللفظ لفظ العام عام كلغة حاجة لغة وكده أو عرف حاجة عرف لفظ مكي وحي الله وترك إن الله استعماله لما هل مرة يسوي ذا جلال هل مرة يسوي ذا جلال وهذا قيد كان وأه المستغرق لما يصلح له قيد كاس وهذا قيد كان يخرج وقبعنا ما لفظي لا يتناول أن كل عين إلا واحدا هل من المهان هل مفرد محانا هنا كل عين كاسرت واضح إلا كان أفراد دي لو ترقلوا لو كل عين اللي يلي وذلك أصل مثل العام أكلوه اسمك عرمك محمد علي هدي ليلة هل قفوا كل عين كاسرت كلمة حوين أفراد لو كل عين لديهما إيه وان نكرتي وكان نكرتي سيدا نكرتي أوكالي نكرتي صوفي سياق الإثبات سوغيدة سياق يدكو سوناتي نكرو أن نفي إيه نهي إيه استفهام إيه شرطي كهرينوا إيه إثبات كهري وذلك مثال كي قوله وإله قول كي سوكالي تعالى إلى واسر رأي فتحر رقبات إله أولي سورة النساء ما هين إنو يرادو إيه سورة مجادلة له
حيلا مدى سورة النساء فتحرير رقبة أو سورة النساء وقيدنت فتحرير رقبة مؤمنة وي. لكن مدى مجادلة واحد كتب فتحرير رقبة لكن مدى مجادلة ما هي مدى النساء مدى النساء ومقيد إيمانك قيدنت قفك خد وحجلة كفرد على غربة لكن مدى أو واحد انذهار كسورة مجادلة تاسو مدى مطلقة ما كلامنا كده في سياق الإثبات هل الرقبة على غربة هذا فيه فعليهم تحرير رقبة الله بات حقا دمر كودا ذهارا دشو روحا قر حرينتي فقضا اللي يرفيري حال ميدا يكون ايه ما هم طراني لغا رب يبقل ما هم ادونك انت رقبت شبتين لغا ورثب حال ميدا لغا رب لكن ندي ما هم عري عيسى فارح يجيد يحاوى فاضوما ميدا ما ومدي ادون حال ميد دو واحد ميد ادونا وصوق ابتو حرية وفارح ليرا خلاص ويكا قدي ميد جيد ليرا دو حرية ويكا قدي ها ميد حوال ليرا قبار هدو حرين وكيف قدي انت مذكر مؤنف ما كلال ويسكم مي مذكر مؤنف حتى وما كلال سوى جيدي مارك هل ميدا يكون دعي لكن ميديا معينة حين ميديا معينة حين إلا ما شيء ما يستطنع الله صاحبه كما سيأتي إن شاء الله إلا ما استطنعه إلا ما يستطنعه وقال ليه جيدي الفاتح أصل عامك قارو أجير مارك السياق وكتوس إنا عام له جيدي مثلا واحد كمينة موصولات موصولات أصل وإن عامه لكن وحنا إمام دونتا اسم موصول عام لو استعمال أو خاص لو استعمال أنا إمام دون أحرى للسهريبة وقولنا آمر بوضع واحد دجين مطع لفظة الإفراد دوران أباكو كلها وإن هل وضع هل دجين وإنو أها هل مرى لدجين مركز الإفراد دوران اللو دجين إفراد دوران إنو كله أي إن اللفظة لفظة بمجرد سبب كل جيس يدل وخطوصة على هذا الاستيعاب كالجارد دانو طن كل أفراد كالجارة هو ضدعها وذلك صموت طبيس ومامد كلهم بخلاف المشترك لفظة مشترك هو اللي وذلك سيدو قلاب كيس مشترك اللفظة لفظة اللو نسوي مشترك وحالي را لفظة معنها واللو دجي هذا أنا مركة لا معنى هس لو دجي مركة ما دي إكرتو هل مرة انتلو دواق لبدا إن لو لجي ده مرض marka kala waxa dhici karta waa lagu dhawaaqaa mid kamid loo la jeedo mana dhici karta in loo la jeedo marka lagu dhawaaqaa macni kale loo la jeedo mana dhici karta tii kale loo la jeedo marka mushtarak fiil marka kaas ama ama wadaalika mushtaraki mithlu alqur'i oo kale way alqur'i hada fiil alqur'i oo kale fala yusanna ama qur'i hayatna way la yiraada dhuhrigan way la yiraada wal mutallaqatu yatarabbasna bi anfusihinna thalathata qur'i دمرك لا فري وحي سجايان أفر صدح قرئي صدح قرئي مركا ما دعي كرتين أترى هذا وصدح حيث يصدح دهري لا صدح صدح ليه حي من نقاية ميتو عين تكون فصيرتا لاني لغمه وده حنبارك وعين أوكلته لفتك أو مشترك عين إيش كوكو تال عين أليرا إيش بيها قل قريس عين أليرا دهبك عين أليرا تشاتوس كان عين أليرا لكن سيدا غيرك هل مرة الله نور استعماله ويبيع كفان الله استعماله عد اللصوص على البارحة عين الزيد بن باترة فما هو بيع كفان الله حمبار وحوين عد اللصوص البارحة عين الزيد بن باترة الحالة توجدي وحوين من كل حد قد بين عين تي زيد هذا يكرتا نقول نين ملاحوة هزيد نين كاتو سالقوفة دي وشا كاب قلقسينا يوفيراي كي يدري نورت نهري كدنا ايشي بياه كاتشاري يوسع علينا وكثرين اسقنا وتر انده كريدي دهكنا كقات دهكنا كقات marka lafdi mustaraga weeyo dhamaan lagu xambara laakiin sidaas ma wadaa wad ayadeen akhrin wal mudallaqat wa tarbasna bi anfusina thalatha taqru'u la radi leena jeed marka marmarka gabal wey jira mustarag lagu wada xambara kan macaanidiis laakiin mudar sama wadaa laakiin aan ka weyn afraad oo dhan hal mar uu ku dhaca mar walba marka way istilaafsan yihiin suumadeed marka suuru waada multabisun wuxuu ku dhayn khilaafin mushtarak mushtarak khilaaf fi sa mushtarak alla fi lunisbi walaaka mithlu alqur'an qala wa fala yusamma lugma magaabo huwa mushtaraka aman am lugma magaabo ama sa fala yusamma lugma magaabo huwa qur'iga qur'iga laftigiisa cid mushtaraka oo qur'iga mid ka amanta dalagna file ka laga dhiga فلا يسمى قرء قاس رغم ما قعد عاما بالنسبة مركا لو فيديو لشمول كل منت او كل منا الظهر الظهر يا وال حي دحي لبدي انه كل منا لو ما قعد ما دحي لانه قرء لم يوضع له مدجين لهما للظهر والحيد وضع واحد دجين مره
لو بدك إيه مرة واحد لو بدك حائط مرة واحد لو بدك ظهري مد مرة لو بدك العصب وفتي واحد كنا بدن ما كنا دتشينه يو لو بدكيو شيء معين كده من الشيء كله تنا عصر سجارة لو بدكيو أو أي كده بودك سلام هذا دانا أنا أنت محمد اللي رفرت هتاجي أو قف هتاجي لكن فيري هو يو ما كي حبين كي ده شيء محمد أوب بعيري ما قعدت كده أي ما بعيري مثلا ما أقول كده أقار ما أقول كده أقار ها توافق على هو يو كلا أيوة أنا متجارة دتشي ده توافقه ها توافق عليه وكاسو كلا لما يرى عام مركز دتشين مرة ما هين طور قرا لكلا دتش بل تارة مر يطلق ولا إطلاقه هو قرء على طور يلو إطلاقه وتارة مر كرنا يطلق وحال إطلاقه على الحيد وهذا كاسمو تبسمو كل هي بخلاف لفظ الطلاب فيه الطلاب تانكو ده أكرم الطلاب أرتدى كرامي يلوي أكرم الطلاب فيه الطلاب وامح إفراد أرتدى تان كرامي متمد يقول رأيه هذا يترن كل يرو سجال كن يسجال بقول يسجال شكله مت آت إيه نيستو ما هذا فلو أمرك هاي الأثرات تؤمن يكون عا عبد الله من كليه نسألهم تصارع نقول كده فإنه لفظ عبد الله يدل قطوسا على شمول شملين بهذا لفظ دوا قاس قطوسا وقولنا عن بلا حصر أثرات بدن وشملنا بلا حصر يخرج قول كسوق بحنا الفاضل عدد الفاديس وذلك مثال كم 100 يو 1000 نقلوا حتى 100 بقول فرتي هل مركو على سوما لكن واحد حصر سنت بقول كاس بيس كو دحك بقول يكو حتى ما دحك 1000 نواصل وكله كون يكو دح لكن كون يتوان كو ما دحك سوما خلاص عام ما هنا لي بلا حصر فاصل كو بعد هاي ايغا واخ بدن اثرات فدا واخ كو دحه او لو دجي هل مره لفظي وايي مستقر لما يصلح له وايي بوضع واحد واي انت كلا ولا غير لكن بلا حسن اللي جوه او واخ او توسايا كورا واخ او توسايا كنا عامك ما هم حدا و هو غريا انت صحيح الاستراحه عام لكن الفاظ يقول الفاظ ما قاب كان كوغو تريي كوغو اوتي ما سو واخ وين متنغا من ما دام او غارو شيغو ما غارو شيغو اي غارو شيغو ميد ميدو غارو شيغا اصلا ساسو اسكا كتر سان لكن قاعده هان سداسي اصولين تو تريان طلبه قاب كاسي اوتريان امو ترين والعام عام لو عام كي يوصونا دين سي يقون سي غوي سي غوي نولي لغو قهت عام منها سي غوي كي يكمل هذا من سواء واسكمدو كي يلي أكانت من تؤهاتي شرطية من شرط اللونس بي من فاشتكو عرق توا عام اسكده شرطية هاهات وذلك مثال كي كقول وإلهي قول كي سوكره تعالى إلى واصر إلى أويري من قف الله قفكي يعمل سمية سوءا حمان يجسبي والغو أبال مرينة فيري من قف الله قفكي هيك يا دوما واسكومي عربي عجمي قف الله قف يا لابا وعام افراد حمان سميد ومن كدع وحل حسرك راح تمام هي وقول نبي قولك صلى الله عليه وسلم والنبي يقول من قف الله قفك احيا مولاي ارضا نول ميت تنقمتي في اخلا رسول الله صلى الله هذا وقف كسترك يا دوما بطل سلمى قف كستو ميلا هورتي سلم ملكين ودول يمهدا او نولاي انا عيل كقرا انا بير كفرا أنا وحول الجوري كبس تعسق عسكر وملكين من وعام قف الله قف كنا ولا يوم أم استفهامية أكانت شرطية نهاتية أم استفهامية نهاتية كقول يسير إلى قول تسوق لتعالى إلى واصر إلى أويري فمن قف كه يأتيكم إن الله إمانا بما إن بيوم معين قيش الوأركا بيقول قلها إيش الوأركا يا كيري كره دي إلهي باص بيهروك أجري فيه فمن قف كه أي شخص واقعي فك يا الضمان عربي عجل مصري قال منطق يقول إيه وعام وعام أم أمس موصورة هاتي منطق فرمت عمومي في أيديني وذلك مثال كي كقول وإلهي قول في سوكرة تعالى رواصر رياه إلى وغيري إن في ذلك أرنك الله صوشي قال عبرة وانا قادشة وقصوها لمن قفك يقصوا أنت يخشى على كبقى لمن قف ألا قفك على كبقى من قفك أنا قفك استو على كبقى ربي يا الضمان عربي عجل قفك على كبقى وقاسا كو رقابة آيات فاكا وعام الثاني كالله يا ماوي ما الفات عمومك كمت أيضا سطح يوك المصينة سواء واسكمت أكانت ماذو أهاتي شرطية عمومي فايدين هاتي شرطية لما أنا اسمه شرطي أنا ما فايدين سيدا اسمه موصول فايدين وذلك من تركي كقولي وإلهي قولك يسوك لتعالى واصر إلى وحر وما شيك وتفعل آت سميدان ومن خير خير يعلم الله أولي وقاني شيك عقيدات صلاتات صومات صدقات صدقات حجات جيبات للوالدين صلة الأرحام ما لا تذكر
وحالله وحد سميدان او خير اكو دعا دمان وحكست وطاعة وقف سميدان ماذا سيكون ايه وما وحكست او تفعل وقف سميدان او من خير خير يعلم الله اللي وقانا هل شيء يمكن ذلك فهو ذلك الله يقانا والعام كانوا كل واحد لنا عام محفوظ وعام على قصيص او شيء اللي قرره عن العرق هل شيء او ذلك كاس الله يقانا متر ما متر ايه وعام محفوظ حتى عام لخصيصه ما عنكم عام كان الله قيل يصدع عام محفوظ عام مخصوص عام يراد به الخصوص وطن ليرادا كان هو عام محفوظ وعام لحفظيين او واحد لقى السوفيه الان الارض لو واحد قال له وين تشيل ما بتشيلها سوى كده عام موصوله كعرف شرطيه عام موصوله ما ابغاها تطير موصولها تطير عموما الفايدين وذلك مثال كقول ولا يقول في سوق التعالي الى واصر الى وحده وما اي الذيك استقر عند الله الى ابتي سكسو ناضي اخير وخير بدن للافار دك باريال وح الهي ابتي سيال شنبا معيال كده كلده وحن قال لي هالشيء لا ضمان وحس خير الى ابتي سيال اسكو در كل بيس وك خير بدن دك باريال كو خير بدن الدنيا ام استفهاميه ترهات يا مار لو ان قطا وذلك مثال كقول ولا يقول في سوق التعالي الى واصر الى وحده ما فنحولي هي ذاكي ما نحولي هي استفهاميه كده وما هي ذاك اجبت ما تكون اجبتين على المرسلين الرسول بحيث تكون اجبت اي شيء اذكر الله هذا شيء قبل واحد تكون اجبتين ما نحويه ذاك اجبت ما تكون اجبتين على المرسلين الثالث اي نوي ايضا روحت رفتح لمرسي سواء الله اسكم من اكانت اي انتاسو شرطية نهاطية وذلك مثالك كقوله اله قولك سوكله تعالى الى واصل ريال الى اوير اي من اجلين قال لنا ذا مدى مت الله مدى ما المصور كي سوي ilaa noqay kayone labada mudumid ala midi qadaytu aan dhameeyo falaad waan calay ama aan sidee sara dhameeyo ama aan toban dhameeyo iyo qowr nabiga qowlkiisa oo nabigu yiri ayuma maraati haweenay kasta garab ha haato gabar yaraad sharay dhashay shiiq waxa weyn aadeedna wuxuu jiraa kiya marka shiiq soo leeyso ninka halka a'uudhu billah wa tariqi ha shan hadda shaati rasgal iyo sadduqay dhasho waa ween gabadha gabadha bikada iyo wasu xubo hadan waligeed kugu nikaa xalaal ku noqon may haytay shanay dhar a'uudhu billah wax alla wax ay dalay shaqo kumidi gabar aan waligeed nikaa xin waabaad nikaa nas labiyo tabana sheekh ida sheemana ogayn way ku leeyo labiyo tabana waxa sharta ka carabe ama waligeed kugu nikaa xin ma kugu xiro labiyo tabana inta mabaadila dhirka ku noqdo xad ha muddo dheer ayay joognay waxa ku noqa ha wax gariir wey labiyo tabana ida shuu ku leeyo مسافرنا كوكب المسيح هيسكع هذا كده ما راح عليه وقولي أما مدبر إنا شوكتي مدبر إنا شوكتي مي حكم نقي هاي هدي أتحبي إيه هذا كم تنصر كور حدا وبعض أي ممرأة ولدي معروف علم هو قب وعيان هدي لجوا هرناني دي بدو دهرات وأول حرام المدبر حالكم نقر حتى ما رفقه ولدي معروف هذا ما تيران ولدي أول ما ذهبت له الكوبي لكن ولدي أم ما قب ها علم طاهر waa waara waxa halka jira arday iska dulaab cilmiye oo yiraahda gaaladiiba lagu bani kaxi jiray markay soo islaamaan ahli iska dayd dadkan waa caamo iska hadlayday aan kuwa caamo iska hadlayday waa culuma oo yiri lama arko dadkan gaala ma ahayn muslimiin ahay laakin gaalku markuu guursanayo ma iltisaamin islaam ahkaan tar ma qaada sayrteed islaamnimada ay jaray wixii toori laakin adiga yaa ka jaray ha abu markaad guursayda muslim ahayn soo ma wixii qarawa oo ina tahay marka muslim yaa gaal ba fiir qiyaas ka fool xamadiis muslim yaa gaal isku xukun ka dhiga ها ولا بنك حنا ها ولا بنك حنا المي هنا هو حلال للي المي هنا هو حلال للي اللي ما يصير قيم هذا بادية دكان المي هنا واحد ولا واحد عجائب لأي كتاب قصص مسلات كلا المي هو نصب كده سوير كدرك ها إلى يبقى ما هذا يفضل قاعد يسكر أرض الشيء ومنه يدي أطمان هاي مثل من أرض مسافة ها دي أرض ديماتو ها إيلك قطف وحاقو كلا يمثل هو يدي دونتي حتى مرك فيل وحاس الدين إلهي من كتابك ما تعالى وقاعد أيوة أي سمستين ها كتابك ما تعالى أيجي أنا عرفت الدواء فيل أيجي أنا نكاحينه أيجي أنا أود دواء نكاح بل فيل بعد خلنا تقول لي أيجي أنا وحي نكاحينه أيجي أنا طرا نصبك ها
مرهما هدي لي هذا حلال يا مرهما حكم كاس ما يا هذه هو عليه كل الفاضل ها ها ما يا ما يا صح متى هذا الشك جاي قص واحد فاضل علمون واحد يري واحد علمون واحد يكر ما يا الشك جاي كو على قدر عقولي والله انا وقتها عارف صح واشك السيد وحي بالام الزدوي وشكي اضل الكيو جلدين مع شرعنا وين بتجيب وي هي ايما امراه ها فاكر اقنع ابن منذر كاميرا مقني ابن قدامها كاميرا كتاب كم سلك سوق هذا والله ابن اقناع وقال أفرتم مكو مراي حديثك لا نكح إلا يقولين بابو أقبنا بابو لا نكح إلا يقولين بابو لا أقبنا هل كسوكين حديثك مكو كان هذا وكد رابا هذا كاس إيه إنه هما كسل يسكون نكاحين أنا لك العيرين لا إسرائيل هذا إسرائيلين هذا إسماء أقبنا ولا كلو ده هذا إسرائيل كده اللي يسكون نكاح نصف كيمون هو إسرائيل كل هل كسوكون ده هل كسوكون ده وأئمة السلف وصالح مع كون سنة كهرو كون يبغل كهرو وليبة سومة كذي شافعي هو الشافعي أي رهدا والمرة قالنا هو مجتهد مطلق أي رهدا مجتهد مطلق هو ها أنت تذكره وقوله يا نبي قولك صلى الله عليه وسلم ونبي يقول أي امرأة هواري كسونا كحد قرصت بغير إذني وريها وري جدي إذن كيس لا أنتس هواري كسر في طرفها فنكحها باطل نكحها باطل أما ما سيستفهمية أيم طهاها فقولي سيدة إلهي قولتي سكرت على الواصر إلى أولي أن يلحس بين الربا كوخوت كيبا أحسا كوري إسفائي واحد كان فعل ماضي أحسا كوري أبلاد كوريت بدنيه من اسم تفضيل ما هو فعل ماضي أن يلحس بين الربا كوخوت كيبا أحسا كوري لما نقول لك مذكر رباها كي كوري عام كدك أما أسا موصولة أيمت موصولها عمومي فايديني كقول سيدا إلى قول كيسوك تعالى إلى واصر ريال إلى وحول أيهم كوبي أشد هو أسجو أشد عليك بلان على الرحمن الله الرحمن كحيتيا حق مرحريك مت الله في مرحك أكوح وبلغسي بها كأنما الغطورة نعوذ بالله منه أيهم كوبي مت الله متكرة بها كي أبو مرحك كوح وبنت الله سوء قبطه أكي أبو مرحك هو تلغسي بها مات الغطورة أيهم كوبي هو أشد عليك بلان على الرحمن الله نحريص بالله نكركي سكو عليك بما يكون مرح عليك اتيا حاجة مرح عليك كي دهنان طبعا أيهم كوري هو أسيقو أشد عليك بما على الرحمن الله الرحمن كو عليك بما اتيا حاجة مرح عليك إيه حق ديد وعموم أي معنى كلو أي أقارك وشيك مركو عموم إنه فايدة موصولة استفامية شرطية كل إكو فايدة أوكو تصي وعموم أي معنى فايدة بما وعموم أي أي عموم كيري بحسب ما شيء قدر كي سوانا تضاف الإضافة هي أي أنت إليه معك مضاف إليه جيز مضاف إليه جيز أعام كنقر مضاف إليه جيز أعام نقر شيء الله إضافة مضاف إليه جيز كاس أعام كنقر شيء الله إضافة إيه فقد يكون عمومها إنه هذا لك في الأشخاص الشخصية لك نحو أي طالب إيه أربي كاستا بلا ما وحام كنقر أربي نقر أربي كاستا أو تو كافي ادو ابل غدو او كافي انو ابل غدا اما سي تو كافي ادو ديغانتو اربي كاستور لاميتا انا لاميدا لاميدا مكافاه لساس ولا مساويه ولا اي طالب من اربي كاستا او تو كافي ادلا او ديغانتو او كافي انو ديكان ما دا او اما سي في الازمان الزمنيالك ايو هانا عموم هدي زمن و اضافينا عموم كزمن كنقرا زمن كنقرا نحو اي يوم مالين كصلي مالك أقول عمان تعم نقول مالك أستا أو تسافر أسافر تسافر أنا وسافر مالك إرتاها عموم نقول فيه مالك أستا يكون إيه مالك عارم أو أنا في الأمكنة هذه مضاف إليه مكان نقول أنا مكان كاس عام نقول أي أنت مكان مضاف إليه ده طول مكان نقول مكان كاس عام نقول نحو أي بلد مجال كاستا أو تسكن أدبته أسكن أنا ودقة يا ونحو ذلك أنت في علمت مستر هطين نقطة مستر كاس عام كان نقول مضاف إليه غير عام كنقرا الرابع أينوي وأنا استفهامية نقطة أنا شرطية نقطة أينوي وهي أينم للمكان يوصلنات شرطية نوع نقطة للمكان أي يوصلنات هذا لابد أيه وسكوب كوكينا شرطية نع أيه استفهامية نوع نقطة شرطية نقطة لكن أيه هو شرطية هو كوكينا
مكان أي أسوق ناتي مركب ليه مركب مكان كاس استفهامنا وقوي ما كره أو مكان اللي ويدينه شرطيانا وقوي ما كره والله وقوي ما كره وذلك مثال كي كقولي وإله قوم كي سكر تعالى إلى واسر إلى وفر فأين ما مكان الله مكان كي تولوا وتيالكن أدو تهدا وتهدان ففهم ما هالكاس وتشول الله إلى وتشي ساها مكان كره بعض بق وراي وقبل ذي جروا يو تكدي وقفن من الأمر يو تكدي كوسو دكت عيام بل الله مش وتشي وتشي الله هذا وإله إلا عبد ينايو نبان كلام ماله إيه وقول إلهي قوم كي ست على إله واسر إله وحويري أينما مكان الله مكان كي تكونوا أدكو السقناطا يدغبكم وحين الهليلة الموت جيريدا مكان كورالها هذا أي مكان أدكو السقناطا وإن هو إيمان الموت وعامك مكان كبحا يمجر حتى كونه وعام أو محفوظة سمجر كل وعن وعام محفوظة هل شيء هل مكان اللي قيسوا الرئيبا ميجر أولي لي مكان هيل هداد كشو ميدي سألك ما يدان مجر وعام محفوظ بي عام كان وعام لحفظي يي عموكيس الخامس قولو الشيخ الشيخ قولو كيس اويل يو النحو ها ها من يا ما يا ايو يا اين يو النحو ها متكورات داس بيحي لامضة اي مثل مطاع اوكالي مطاع اوكالي كقوله تعالى سيد الله قولو كيس اوكالي الى اويل ويقولون قال وحي ليهن مطاع وقتك اي وقت واحد ها مطاع واستفهامية إلا استفهامية النقطة شرط استفهامية أي النقطة متى وقتيه هذا الوعد بلنقات كان وهذا إلا الصوب حين ودينك له بلنقات بلنقات خاص واو وقتيه أي وقت هو وقت وقت إذا كم يدك شيء السادس بعض الموصولات موصولات قلك بعض أولياء قبل كم يدها السياق وهو تصي إن خاص يولد الموصولات بعض كم يدها لكن سياقها تصي أصل كوائر عموم فائدية وذلك سنة مثل قوله وإلهي قوله كيسوك لتعالى إلى واسر إلى وغيره والذين ضدك جاهدوا جهدين فينا في حقنا حقا إلى هذا إلهي توحيدك صنة معافيك الفقاشات ضدك كد جهدين وكد ذالين لنهدي الله والله وهنونين وهنونين صمولنا ودولين كينا كنالا تقع أنك وهنونين مارك والذين في الوعام ضدقار ما عرفتي عجل مسلم من تطفك الصوى قمد على قابل طفك الصوى مسلمين تكمد سوقلة وتدالع صف تفقارما تفقارما رك يضم والذين دك جاهدوا جهدين فينا في حقنا كل جهدين لن هدي أمام صبرنا إيه وقوله نبي قول كيسا صلى الله عليه وسلم والنبي قوله الذي قفك في الهد الذي قفك عنك نعمة وقفك استأويل ذهب وحكو عبا أما وحكو عنا والذي فيه الذي قفك يشرب وحكو عبا في آنية ذهب ذهبك ويلشيسا والفطة في ضد ويلشيسا إنما وحكرا معها يجرجر وحو قرتع قرتع سينا في بطنه على ويلشيسا نارا كهنما كهنما نارتين فيري والذي ذا الذي ذا وحكو لعا قف كستا الدوك كوركيس انت جوكت قف كستا وويل ذهب وحكو عبا وحكو عنا أما في ضد وحكو عبا النار قمية النار شقيسا قف كستا وعام لكن مرارك قبل سياقه وكتوسا إن العموم لولا تشيدي اسمه صوب واكرا وقد لا تفيد وقد وحال أركا تقليلية كذلك أصل ما هاني وقد وحال أركا لا تفيد موصولات إليسان فائدين العموم عموم وذلك مثال كي كقوله وإلهي قولك سوك لتعالى إلى واسر إلى وحويري وقال وحويري الذي منك آمنه مي فيري هذا نوالف ماهن منك سروا ما هذا كي هل منه كرغيسوها هل منه كرغيسه وها ها نك هذا كريم هل لنا كل جيسة أو قلبي خير فرعون كدش أو مو منو أها مو منو آل فرعون ليه هل لنا أها ما حتى ما بدي كده أيضا بس عام كده إمه سياق أنا تسي وقال الذي كي وقول أمره كم يفيد الذي كمن كل جيس هوا هل مدي كده إمن كستو أمره كم ما هين هذا كوحي هل مدي إياه وقول لا يقول كيس إلا وقول هو الله الذي وامت كثير الذي على كل جيس كده كثير ما هنعم حيال وحكتب يا كتوسا الذي وامدك خلاق لكم إذنك أبوري خلاق أبوري لكم لأجلكم إذنك درتي مو أبوري ما شيء في الأرض لك كل كيسا كسوا من جميعا حالو دين لا كل كيسا كل عيال الذي ذات ما هو واضح هذا إيه وقول الله قول كيسا تعالى إلى واسر إلى وغيري ومنهم قالبوا كميدا هذا من قبل يستمق إليك كل كيسانا ما هن قالبوا كل واحد كيسا قبل كميدا هذا كيسا قبل كميدا بعد كاسا كل عيال ومنهم قالبوا كميدا هذا بعد وي. ما يستمع إليك الصابع الألفاظ الفاظ وهي عموم كحفة إليها الفاظ الصريحة قعد في العموم وهي الفاظ ما لفظ ويدلة على العموم عموم كبداية حروف تيسا قد تسي
أي دل وتوس على العموم باللفظ لفظ وتوس يوال معنى معنى وذلك مثل كل أكلوي وجميع أكلوي وكاف أكلوي وقاضب أكلوي وعام أكلوي ما قال فيه كل جميع كاف قاضب عام معشر معاشر كده أتضرب كده أتضرب الله في كريمة معشر يا معاشر كده أتضرب الله في ساس كده وعلى هذا الألفاظ الصريحة في العموم فهذا صريح أكو عموم الله في كان وابن لودج هذا لودج يبى فبس كعامي بس كدود هاي وأنا حتى ابتدائي أشلوني أنا أبحث صنيع أنا هدي أشلوني أبحث صنيع حتى ألف هذا مية كان بس كده إنه وصول أقل استيعاب قليل كل ده عموم ما فائدة كل بدعة ضلالة هتنين بدعة ضمن ضلالة كل ده عموم ده ما فائدة مشكلة عموم ده ما فائدة كله ما فائدة مع هذا عاي إلهي وهو يريد تدمر كل شيء لأمر بها ضريشي غير عاد هلاكتي ضريشي غير عاد هلاكتي إلهي ما كوكور رمى يوه يريد تدمر وحي بعد إليسي كل شيء شيء كستا إلك واتا نميه باب بيدي وقلوك واتا نميه باب بيدي بوري وقوة نميه باب بيدي مركز واحد إليه ورقيتك والسع على آيات صدح قولي كقضى رسولين هذا عام يراد به الخصوص مكة هرابة إلهي وفي الأولاد شيء ده قالة دي فرحة آيات طبعا وعام يراد به الخصوص وقول عام مخصوص بالعقل عقل كان كل فهمين قالة فرحة كري إلهي مقابلان وقول كالرابة وصولين قولك صدحة وشنقيد ومذكرة الضغطي وحويان بأمر ربها على صعود بأمر ده سعود وقصص فإدي أول أمر ده بأي إذا ليش ما يستسعوتي أمر عليك وسعوتي تدمر كل شيء بأمر ربها أي كباب أي ها إيه أنت الله أمري أرير أبا قالوا هاد ميد ما كيني كبا فالترى لهم من باقية هل حب مكار إلى عموم فإذين كله إلا أمر عليك وسعوتي لكن نسيب ضرر هذا لكن قف كيادة حالا لا لا قف كدور فهم هاي مثل هذا سيد نقوله لميد ما كوصول شو قال الله يا كل عموم ما فائده لما كتب الرسول لم عموم فائده ألف هذا ما تنجد كتب الله وكل نذكر في الشمور وكلا كلتا جميعا ولي إن مالك هو سكالة ده أنت رسول فقه اللي قال رسول فقه ما أنت اللي قال ما تنجد ألف هذا كتب الله وما تنجد ألف هذا واحد كتب الله مرة مسعود وكل كتاب ألفات كهب العموم أكو كينا غريب المطلق عموم ما فائدة ده وحسن لبا مهم وعفاد نسك قوة عموم كيولي بكامة عيض نسك قوة سوما تشيلي واي مالك اسمه ويري وذلك مثال كي كقولي وإلهي قولك سكر تعالى إلى واصر إلى أويري كل نفس نفدا ما أنت دائقة الموت مدوى مدر دميدا هاي حال نفون دمين صرر حال نفون هذا يسعي عموم فائدة نفهب لا بدمين ما إذا أيام يا ديك ما جيت تكور ليس عموم فائدة يا ها هذا تزوجي المقاله هذي ورقص اللي جاك هنا الماضي الفات بن كهذا شيء ممكن تفهمني والله إذا إسكال صوما الفات بن يا دلالات الفات كهذا لهم حتى إن هو الإسكال إنه ما لقوا حول علم يسوقك ما جرب لكن يا إسكال أصول فقه يا إسكال بسماها كتب الأصول وحلا جرب إنها تككنتو وهم كل عموم مفائدة أنا حتى قلاف ويران ها والله إيش بحس عموم إنه فائدة إنه يصير فائدة حتى ويران أنت تذكر حتى قول ضعيف قف يصير مغير ها قول ضعيف لكن وقت واحد كرر أنت واحد وحلاهي مركب بعض أصول فيك أنت لك قالوا بل هي اللي قصوا فيها إيه وقولي نبي قولك صلى الله عليه وسلم والنبي كل ذي النار متكستم مع أصحابها ذي النار كاسو من السراع الدقاقة كمدة فرتين معي قالوا الله تعالى تعالى معي ولي غلط وي دقاق وينو كمدة فأكلوا عميدي حرام وحرام معيلة معيلة بحر كستو أو معيلة أو إذا كنت قال لما كو الله يتمال هذا أو كو أغاثو وحكو الدشاء دقاقنا وينو يد دقاقنا وينو يد فأكلوا عميدي حرام وحرام أما أجمعوا جميع ولا صار شيء موت أجمعوا أيده موسى سوشي وقول أما أجمعوا فلا تأتي ما تمرض إلا طارعة على تمد رأسا ما هنا غيرها غير كذا يبغى رأسا وصدق كل كاره راعي
كل كورة إلى الرحل مؤكدة الحالة من أبكينة لما شيء قبل هرتد قصونا شيء كهر ممكن فإذا أي رعبي سي أبكينة وذلك مثال كنا كقول وإله قول كيسو قال تعالى إلى واصل ريان إلى وقير فسجد الملائكة ملائكة واسجودين إليه فسجد الملائكة الملائكة أشياء استخراقية ملائكة لما أنتد واسجودين كلهم لما أنتد واسجودين هل ملك ميو كهر هل ملك مهر إبليس ملك مهر جنبوها وكان من الجن سورة الكهف في القرآن وكان من الجن قال ملائكة كيو علم بنايها عمي اسكابنا ملك ما هي نجنبها وكان من الجن الله يبي صدق هذا الملك هو قال الله هذا شيطان يا علم بدن علم قار وحترم يا في العلم يروح عارمها آية بعد اللي هرب يا وح غريب هو المكتب بدك وحرا انت اسك امنان اي واحد كان قال شيء مسلط شيطان يا علم بدن كله يا في العلم لي دو حوله عايز علمه قف علم الله عسى ويدعك لكن شيطان عالم أهاجري دليل وما هي إنه مرأيت أقول لك شوبي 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 هو مركز كهر إلى ديساء يحصقنا لكن جنبو أها شيطان أهو ظالم حمانتو وكو جرت ما موشي مركز كهر مركز يصاب حدي حمانتيس مركز أمرك ألد ديلي لكن عالم أها يلقى ما علمي بضمي فكادك فسجد المرأيت ملأيت واسك كذين كلهم دمانتو أجرحون دمانتو الثامن الجمع وجمع جمع المحلل الوقوع الكبير الف واللام الجلي اش استغراقيه ده اللي له جواب كان الجمع وجمع جمع المحلل الوقوع الكبير بالالف واللام اش الاستغراقيه ما شين تلونسبي هل هو يقان الاستغراقيه وعلامتها اش استغراقيه ده علامه ديده صحه وقوع كل لاتاك سبوك تسوي بير هنا اشام اش عموم كفايدين اي واحد لو ميزانه وامحين أصل كلفدي عموم كإسكالها أو أكل فاسع على موضوع ميزان على قدر كله أشان عموم مفيدين مسمى مفيدين وحلو كلا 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 مش أشوف طالات كقادم خاصة كله دقي هذا أصبة معنو صح نقطة بس على أشان كله يكون من نقطة أي اللي من نقطة أيضا عام عموم مفيدين أبلا وميزان كحلو ميزان كله عموم مسمى مفيدين إسكال بدال وعلامتها أش على متى استقراقية ده متى استقراقية ده وين عاصم متى كلا لغة قرطو صحته وقوع كل ادريس وين انص على موقع هبوس كده يدعوا سواء واسكم من دخلت اني قشو على جمع سواء اسكم مدوي دخلت اشاس اني قشو على جمع جمع اشاس جمع اني قشو وذلك مثال كي واش استغراقيه جمع اني قشو وذلك مثال كي كقول والله قولك سوكر تعالى الى واصل رياه الى وحر والمطلقات دبر كلف دمانتو دمام دبر كلف عربي عجمي مدي واحد الشيء يا مدي واحد علي والمطلقات الدمر كلها فريده مانتود يا طرباس نهسوي بانفسهن ثلاثه تقرون كذب ايات كلا قبل كيف يفريبا او مدي ان بنكو تارن ولغو نكحي مبا استارن با خلاص تاسود وحوين وحيدا دوشه ما اها يا ايها الذين امنوا اذا نكحتم المؤمنات ثم طلقتمهن من قبل ان تمسوهن فما لكم عليهن من عده اطالات هذا يقول لي هذا هين حاوية لك وولاد الحمار أجلهن أن يضعن حملهن أيضا فاس أطال أنت كلا صهر تهلك أتاعك أنت مدي لقعد انتينا يا أتاعك والذين يتوفون منكم يدرون أزواج يتربصن بأنفسهن أربعة عشر وعشر خلاص صفت حلاص أيضا أيضا قصيص تكري وهل أيضا صفت حلاص أيضا قصيص أيضا على هذا دمار كلا فريسة به إدوه سبتين مركا لقر هذا ميطان لوكال مو مركا لقر هذا ميطان أوركان marka laga reebo mid laga dhintay saddexdaas ka riib ila saddex ay wax kala fahmeen aam kaano kala xaleeyada aamun makhsuus aamun makhsuus aha saddex ayo halka ayda qasiisi saddex ayo halkaas ayda qasiisayda adleer iyo qowlihi ilaahi qowlkiisa weeda balaga haday gaaraan al atfaalu arut wa jam'u difl atfaalu wa jam'u taksir damman wa difli aha iqan gari kale kala reeb mare هل مثل لك سوري محل وإذا بلغ هذه الجيران الأطفال عرورتي منكم يدين كحقين حالك أهلين الحلوم قنجة الحلوم اسم للبلوغ وحوة قنجار أبنى هذه قنجاران أبنى احترامنا والغفة سيريك روالي احترامنا والغفة سيريك احترام هذه الجيران وقت الاحتلام الجيران وقنجار الحلوم اسم للبلوغ واسم قنجار وإذا بلغ هذه الجيران الأطفال عرورتي منكم حقين حالك هذا القلوم وقنجار فليستعدنوا إذا انطلبتين
aabaha iyo hooyada guriga ay ku jireen ma soo gali karaan carruurtayda leh ilaa ay isbiiraadaan go go assalaamu calaykum soo gala waynu jiraan dow aabahooda ha ma aabahood iyo hooyadood hadii la yiri cid kale dalka ay iska jiraan ka soo musiba ma aabaha dhalay iyo hooyada dhalay ay baan ka mid carruurta aabashadana ku tarbiyo tirada guriga ku jira ma soo gali kartaa ilaa soo gargaraacdo go go assalaamu calaykum soo gali kara waynu jiraan يا إلى لبصر سبحصر يقوم غناي عرب كل سو قال ما سو غناي حوا هو اللي وعرب ما تجمع أنا سو قال أنا يبون قي هو إلى أي لكن عرب تبيده من هذا ما نيت غير الله كسي والله ما يا ما وأنا لك ما بدنا عن لو رمتا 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 غير الله كسي سير إذا بعرب أمانة ده ولا قال ما تجيده ما كنت قارب عن عرب ها واحد كلام ما هن الدين كي كأوراية ها marka arabtu dhanka soo ku fi aan taqo fiiray qeyr allah si ay allah si way hay marka jamci waa nooca oo ala ismi jinsi ha gasho fiir oo ala ismi jinsi ay ku xadfantay ala jamci asu ha gasho oo ala ismi jinsi ama ismi jinsi ha gasho hatta ismi jinsi ha gasho ismi jinsi hala ra ismi jinsi wa huwa ismi jinsi ma lafdi weeye la waahida wax mufrada law ay soo suuman min lafdi ay soo suuman wa lafdi ta'add tusa mufrad ma aan lahayn تعدد بدون توصى افراد ما بدون توصى مفرد ما بعرف كاسه واحد يرد اسم جنس اسم جمع ولا يرد نحول الاساس او يقاني اسم جمع اسم جمع اسم جنس جمعي يا اسم جمع لاي كلي اسم جنس جمع مفرد ولي هذا تريد يهود يهود واسم جنس جمعي تعال مفرد يرد يهودي يم مفرد فيه هذا ترى النصارى wax weyn waa ismu jinsi jamci ayna mufrade nasrani yun ajira hada tirada kelimun waa ismu jinsi jamci maayna mufrade la kelima tunwa hada tirada baqarun waa ismu jinsi jamci maayna mufrade la baqara tunwa hada tirada nakhlun waa ismu jinsi jamci maayna nakhlatun oo mufrade helaba hada tirada wasaas kuwada shaytarun kuwas waa ismu jinsi oo jamci kama waa maxaa ismu jinsi dhe ama ismu jamac mufrad malaka مال الله مفرد كان مالك أصلا هذا عشو كسو سيبو كلا عمو فايديني ولارك مثالك كقول وإله قوم كي سوكر تعالى إلى واسر يا أيها الناس وإلهي يا أيها الناس ضغو فيدي الناس أفراد دك فضل يكون دعي أفراد دك فضل خالق فكما سوهري يا أيها الناس ضغو اتقوا كبقوا اسك إلالي ربكم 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 عردي سعادب كيس اسك إلالي وقاشان كسميس الناس marka dhamaan dadkii ku dhacay fardi hal qof ka bixin ma dad hal qof ka bixin ataasi al mufrad mufrad kafir jam'i iyo ismu jam'i inta mid ka dhigo mufrad kina goor u tirina waxay galeena waan al anagu hal mid aan ku wada tirina waxa ataasi al mufrad wa mufrad al mu'arraf ee lagu macrifay bilaan laam laantaas oo qeyri al ahdiyah aan ahdiya ahayn ismu mufrad oo ay gashay al qeyri ahdiya والمراد وجهده بها غير حديه لو لجهده والمراد كل لجهده بها الغير حديه الوي اش الاستغراقيه ماشين تلونسبي الاستغراقيه هكفي علامه الوي غنا سوغاد لانها اش استغراقيه قد تدخل الى غشا لاركا على الجمع جمع كما تقدم سي سوهر مرق الملائكه اي الاطفال اي او على المفرد الى غشا لاركا اش استغراقيه كقوله تعالى وخلق والله ابو الانسان انسان دمنتس فير بالهدر عشان تقاديد كل ماشي دي معنو سيدو نقونا وخلق والله ابو كل انسان معني صح نقونا سوما ضعيفا حال يوم تقدر اي وقول الله قولك سيلا وير واحل الله الى وحلال البيع بيع دمنتس اما قلي قد اما مسجق قد اما غوري قد اما بابور قد اما فيلا قد الى بيع وحلال wixii markaas hadbe nahay gaar ku soo aroro sabab kale la xaraamtinimo waa gooni laakin asrul bay dhammaan bay odan waa xalallahu bay afraad bay odan u ku dhaca wixii daliil ka reebo ka qasi samahan iyo wa qawli ilaahay qawkiisa ilaahay uu yiri wa saariqu ninka tuuga iyo wa saariqatu gabadha tuugta faqda u gooy aydihuma as-saariq tuug the mantis we have mid gaar ma nuuc raba hadii uu doono arabiy ajami mid kasto tuuga we waa لكن ما شان فيه النظر وامح اش ان كوجن حيه الاستغراقيه صوما اش ان كوجن تمام الاستغراقيه وموصوله وصفه صريحه صله على صوما الا وصف صريح يكون في اشام استفاع عليه كوجن الزانيه وزانينا والله لكن اصوليين تو هذا فني غود ما هان مركه جهد بدنكم ما بخيان ان كلا سارا
إلا قوة المحققين تمر كلا جرب سيد الشنقيط يا كلام ذكرنا وطارا ها أولي يد ما هم أشان هذا سوق مثالي ها كلا ساعة أشان عموم وفيدين أو هذا عموم كوفيدك السارق ويتوك دمانتيسو والسارقة يتوك دمانتيسو لكن عموم كلكو كيد وموصول أشان موصولة موصولة دون عموم فيدين أنا بسوق يعني مركز لفظه عموم وفائدين لكن عموم هو الموصولة كوين إيقوما إيمان الاستقراقية ما نحن الاستقراقية شان وعمل معرفه كل معرفي بأل الأهدية لغو معرفي كاسا الغراوركي سمر الأهدية هدي لغو معرفي عموم مفائدين مسم فائدين ما هذا المطلق لصيما هو على كالقادة وعلى كالقادة مرة وفائدين مرة فائدين علامة اللوكرة الشيغة وعمل معرفه كل معرفي بأل ألغو معرفي أشأل أهدية أغالك اللونيس بيهي فيكون هو معرف كآمن أهانا إذا كان المحيود مدك اللغاية هدوءها عام فالأهدية الولي أهدية معنى هو شيء اللغاية صماها شيء جايس اللغاية فيه هدوء عامها خلاص كونه هو عام كونه هو عام لا سيء صلى طيب لا سيء عام صلى طيب ولذلك تصاريه كقول وإلهي قولك سوك لتعالى إلى واصر إلى وقير إذ قال ربك واذكر شيء نبقى صوبانه وما بابا أشيء إذ وقت قال ربك ربك أوير للملائكة ملائكة من تدكوير للملائكة أوه كاش وجدت أكثر يا الحدفي إلا وهم تتوصل إيه هذا وأمر تركوا أنتم سجن الملائكة يا الله قال لهم سدوا الضحى للملائكة وكجرت ملائكة من تد مركو ربك أوير إني أنيقا خالق مثك أبورا يانها بشرا بشرا أبورا من طين بوضح جيدا كأبورا فإذا سويته بشر كمارك أنسمه أو نفقت أن أفف فيه بشر كده يسمي روحي الروح أنيقا حقيقة كهاتي وأنيقا إسكالي هاي من ابتدائي يوي ما هم من تبعيدية سيدة كفرارة وحاوي نصارب وكلا يقول لغان وكلا روح أنيقا حقيقة كهاتي ابتدائية أنيقا أبورا في روح ده فقعوا دعا ساجدين حالة كو سجودة له بشر كس سجودة سيالله أمري ملائكة الله إنه مخلوق سجوده سيدي الله تحاء إبادة وحي الله أمره حانا منكر يا بلالة وحي الله أمره إلا ديده أما وحي الله كاري باتكو بعض مركة إنه سجودة إبادة إلا أبدا إلا الله أمري ما هنسي ده قالك فهم كوليه ميتو قالك فهم على الرياق اللي إلا ماشي المساعد انتو سن قالوا المساعد ماشي عن قطبة كاخر جير فأرك جير عن مال هذا الوهد ويسيه قالك يو هدلا أيام تحو قالوا بي واه مقلمك انو قالوا بي مركز وقولي هاي فقعوا لو ساكت دينا مركة عانها اللي قشوا بي اقاسك قولي قولي اقاسوا نبي إبراه نبي آب مركة عانا كشوا بي معنى سجودة معنى عانا كشوا بي مركز وشرح آيات فقعوا لو عانها كشوا قولي مصيبة إلى هيسول ما راح نقارن هاد آدم وكسر قليه كل واحد نقارن ونمشى مصيبة كم مغطى هو ما إنه أنا أقول فرحي بقى ترى ده نشى والله يا ولي ما كان ترى ده نشى كل هو أطفال هو تاعي وبدبوده ولا يهمك وجالس أنا اللي بشوف أي ها مخلوق ولا بس جزجود ما حلو له أقارن وجالس أنا بشوف دي وجالس وهاي إبليس ولا تقدر وجالس نعرف حقوش وإذا تربي إنك وجالس حقوش بدي دعنا ها وهنا مكاسا وحول آيام أخرى حبنا وروح قال قوة فوقهم وغير ياري وكل لبوني إلا نقطة وكلام الله إلا بدلي الله فينا وأخرى معين ساسو كليك عجائب وقوم الله وانت أنه حضر الله ورين وين بان هاي ورين الله هطلان الدورية ما ربينا هرتين اللي سوي استيقو جمدوا وافي عمت وحاسك الله يطلع لما رستيق ما ربينا روعدين إنا كدقو وحكينا كدر لكن جمدوا وافي عمت إنا أمضل سوي استيقو دون ما كوه الى وحنا مدور انت يا هو اللي دونا حسبنا الله وياي فقعوا دعا ساجدين حال السجود الى الله بشر كاف فسجد الملائكه ملائكتي وسجود كلهم دمنت اجمعون دمنت فان كان المعهود في المكان حسب وجه هذا محلشات قال غير فير وكان فسجد ويسجدين الملائكة عشان وامحي وأهديه لما لقيت هراء الله صلى الله عليه هراء الله صلى الله عليه ثم من القواعد المشتهرة إذا أتى نكرة مكررة تغير وإن يعرف ثاني توافق كذا المعرفان أنا وحوين هدين تنكرة وأتى الله صلى الله عليه وسلم معرفه معرفني بل وسوء إليه وعين الأولى
اسمكم معرفة هذه هو الله صار شيء إيه أصله معرفة للسؤالية وعين الأولى وعين الأولى مركب ملائكة الملائكة للملائكة الله صار شيء معرفة الملائكة معرفة كلامه كان سماع وأيدنا عشان وعهدي وعين الأولى وعهدي لكن عموم الفائدين معين ما كان عمومه ملائكة أول عامه هذا رأي وعهدي عموم الفائدين فسجد ويسجد الملائكة ما إكثير الله صار شيء ده من تود وعهدي كذي واحد ترى ملائكة هرتدي ها عامنا كذي قد من تود ملائكة الله صار شيء ده من كلهم دمنتوا أكثر كلهم دمنتوا فإن كان هذا أهذا المعهود شيء هو إلا خاصا كان فالمعرف كل معرفين خاصا ونغنا أول شيء كان شيء خاص وهو هو الله صار شيء مركز هذا دول لقي سؤالي إسلا أسياد على كتير هدية خاصا نغنا مركز عموم فايديني وذلك تصاله كقولي وإلى قول كيسوك تعالى إلى واصر ريا إلى وقل إنا أرسلنا إلى فرعون رسولا خصوصا اسمه نعيزه إنا أرسلنا صح إنا أصلا إنا صماهم يا في موتا هاي إنا أنا وأرسلنا واندرنا إلى فرعون رسولا رسولا أدرنا فعصى فرعون فرعون وآسي أي الرسول رسول كل أدر أكفيري رسولا أنكره الله صار شيء ثم من القواعد المشتهرة إذا أتت نكرة مكررة نكرة حتى ما تجد السؤال إليه هديت معكو تغير وإن يعرف ثاني لكن هدين تنكر الله صوشي ومدة بألا قريو توافقا اسكم مدين قرآ ويس وافقا توافقا مركا وحوين هدير نكر الله صوشي ايتي دم بألا قريو رسولا قم ألو كتيرو نكر الله صوشي وحوين رسول كي دم بألا قريو فعصا فرعون فرعون وعاسي الرسول رسول كي الله ديري مركا رسول كي الله ديري خاص وها صماه موسو أها خلاص وعلى رأي الرسول أشكو كترت وعهديه عموم نفائدين منه وهي فعصافر عون في العواعات الرسول رسولك الله برفاقتنا هو قبنو إلى أخذان قبش وقبش رسول وبيلا شديدا أدك أها العاشر المفرد مفرد كوي مفرد المضاف لا إضافي لمعرفة مفرد لفظي حبيب معرفة لا إضافي يفيد العموم وذلك المثال كنا كقوله إلهي قولك سوك تعالى إلى واصل ريا إلى وقل وإن تعدوا هذا تريدان وإن تعدوا هذا تريدان نعمة الله إلهي من عديسة لا تحصوها من عدي لكو بكرتان نعمة ومفرد الله وأعرف المعارف على الإطلاق اللو إدافي وحد يرى مركا نعمة الله للو فرد النعمة كميدو يسون كل عين لما أعرفه وعام محفوظ لا تحصوها من كو بكرتان جمع إيه وقول النبي قول كيسد صلى الله عليه وسلم أو النبي يقول هو بدي بدو كلا النبي هو بحري الطهور ومدو وحطهير الطهور وفعول وشي وحطهير الطهير مطهرون اللولوكي الطهور ومدو وحطهير ماءه ماء ونفرد هذا روا معرفه بيه صوت من دمر بيه صوت من وحطهير الحل ومدو حلاليه ميتته بغتبيس ممان واحد بطا ده ايه ده كون ميتة ده هده ميتة وديلو رحل ورحل ده وحيوانك بطا كون نورا ايه بطا ده ايه ده كون انت اما بناك كون ايه اللي رحل ده مركب عالي قاري بغتبيس كغطوري هده ميتة البحر هسوا بغت ميتة اساق اللي ادى فيه اضافة راسة واحد ورحل ده ميتة اساق فوقها وحيوانك اميتة لكون نوراك حيوانك هذا بدو صوت في حياتك كانت يقول ميت هذو صم قرونا خبيث نقوم وحلال في واحد يحسيه كبع دم أيوه قرونا هيسكون واحد على جهاد لا يوم توس قرمين على جهاد لا توس قرمين إيه هذو شيء وخبيث نقوم شعره معهم ويحل اللهم الطيبات ويحرم عليهم الخبائث مركز وافس هذا وافس هذا يقول وين مركز ونوع عاص وحلا الميت وحتى واحد نقطع عامل جمع أنا هدي معرفة الله إضافي ولمد ولمد الجمع المضاف إلى معرفة يفيد العموم نحو يوصيكم الله في أولادكم أولادي وجمع كم تاسو معرفة المضاف إليه النقطة أولاد تنوي وحي الدليل كسو استثناء مركة لغاية
وقد حقق وتحقيقه سوغي القرافي ان المفرد مفرد كالمضاف الاضافي ان كان هدو يا مفرد كاسل في سلف يراوي ان كان مفرد كدو يا صادقا مد كرمود على القليل والكثير مركو وحي وحير وح بدن وح كرمود كره فهذا كاس يعم وحميما نحو مالك مالك دي بنا مكتب وحير وح وين كرمود مال اوكله ذهب اوكله فضه اوكله لان فيه مفرد كاس وحا كوسو دحديسا جمع ان جمع معنوي حق معنى هنا جمع وسوغي وإن كان هدو غير صادق من ميدان كر مولين وحير وحبضا لم يعم مع من النوم كالدرهم الاوكل وي كالدرهم الاوكل والدينار الدابق الدرهم كوا في طابق الدينار كوا الدابق والرجل من اوكل ساسولي وقال ابن اللحام ابن اللحام وحير وقال ابن اللحام اوغير والاستعمالات استعمالات استعمالات العربية العربية اللون نسبية تقتضيه تفريقاس وش وكينه تفريقاس او قرافي اي كينه الحادي عشر النكرة النكرة نكرة راسو في سياق النفي هاتي نكرة في سياق النفي تعم ابلاد تعم ابلاد نحو هذا اللغة مسائل قبل عمو واسلح قلعنبا نحو هذا تنوكل اللغة قتل ايو كيني جري النكرة في سياق النفي وذلك مثال كي كقولي ولا يقول كي سوكرة تعالى الى واصر الى وغيري فلا رفث وح جماع يوح كسافا رفث كوا الجماع والمقدمات جماع المقدمات في سالي رضا رفث فلا رفث وح رفث في الحج حج فرحي سماها رفث نوع رضا هذا جماع المقدمات في سميت كميد حج فرحي سكما بنا لك حاس كيسي أبدون تيسي استمتاع يوضو كل وك حرام مرض الحج حرط أم عمر حرط ولا فسوق وح بعض إلهي إلا قبحاء في الحج حج فرحي سكما سمان هكذا قادر فسوق من إلا فلا رفت رفت وانا كرم حانا كره نفي أي ولا جدال وحمرا في الحج حج كده يسمعان هكا لقاعد مرا بكا حتى بدي عادة كاكا دي مرد الحج كده الله مرا الله مرا مرا الله مرا يقاجي شعب وكذا أنا كرتو هل كان منتديه يوكتك النسخة دي دو أنا كرتو ألهل وكذا أنا كرتو وكذا وقبل المقدمة أنا كرتو متدام آخر نسخة دي وكما قمت تأتين والله وكذا نكراتو وكذا سلا سوكرا يهات أن نكراتو نكرو نكرارا سو في سياق نهي نهي سياق ساعته نكرا في سياق نهي أيضا تفيد العموم هذه نهي كهر يا نكرارا عموم الفائدين أو الشرط أو في سياق الشرط هذه الشرط كهر يا عموم الفائدين أو الاستفهام في سياق الاستفهام استفهام سياق ساعته كتما دو استفهام كهر استفهام كالإنكاري كالقاته استفهام إنكاري هذو كهر يا تفيد العموم صدح ذي المثال وذلك المثال كي كقولي وإلهي قولك سوكرة تعالى إلى واصر إياه إلى وعري فلا تدعو هطوغنين مع الله الله لتكس أحدا أحدا ونكره نهي نكره لا تدعو لك رقاضي ما مركب ملك هطوغن نبي هطوغن ولي هطوغن وقاس يبقى ربي لك عن النوغي هسكو الطوغن فلا تدعو هطوغنين مع الله إلهي لتكس أحدا أحد كسك رقاضي أحد إله ورطوغن متشو متشو إيه وقوله إلهي قولك تعالى إلى واصر إياه إلى وير وإن أحد وإن استجارك بدبابها طو كاتل أحد أحد أحدكم من المشركين كمت أهاتي استجارك بدبابها طو كاتل برو فأجره بدبابي حتى يسمع إلهك مقلى كلام الله إلهي هذا الكيس مركب فيري وإن أحد أحد تان شرط يا كوري إنت شرط يا كوري كالقات مالك قالوا وي قال إياه قفك قال أيك لو ورد بدبادي أنتين كلا دقيست هاي بوسيني وين البدبادي أنا إله هو هذه الروح وما أنت مسلم كيف جوي ما كان بدبادي هبدب أنا بدبادي نتامك بدبادي وأبالي ما تنا الآية أنا كنت مطيع كلاقات مرة قال كيف لو ورد هاي دير أنا بروح دقيست ديرني وين أشوفته مشرقا هاي دقيست الدين كلا شرتي سيد سلام كيف بدبادي طول سلام أصلا ما روك بدبادي مرك قف أصله انتقام نفسي ونفسي سوء أرسي حنقون إنه قف واحد بدبادي قف إسكا انتقام نفسي إسكا انتقام أيها النقود وإن أحد وإن استجارك بدبابها تو كابل بدا أحد أحد أحدكم من المشركين كميرا هذا استجارك هدو بدبابا كابل بدا فاجر بدبابا حتى يسمع سيء أمك له كيدا تعليلية كاركتارته كي يسمع إنه مقلو درت كلام الله قرآن هو كلام الله قفك أخينا محايلة قف كان قال كمك قرآن كان قدو الأخينا يو كمقلا حروفته يصوتك وهو كان مقلع يقف كقارجه أخينا مرك حروفته يمعانده أو مقلية وكلام كقارجه صوت كان وقف كان صوت كيسي وحاقيني صوت كيسي وانا كلاقوه كان حروفته
sababtoo ah hadaan anigu akhriyo sawdaan leeg hadaan anigu akhriyo sawdaan leeg sawdku ma isteekay marka laakiin xuruuftan in anigu halmi middaasa kalaamka allah marka ah sawdkan kala duwana waa qofkan iska waa makhluuq sawdka waay marka ahad intaas kala qaad mal umumi faydina ahad kasta oo badbaado dalbaday ku dhici mushkil tarman iyo wa qawlihi la qawki sa taala ila wasara ila wuxur man waqama ilahu mid la caabudo ilaha soo qeyru wa allah aan ahayn ilaha soo yaatiikum inin keeni kara bidiya iftiin at ku shaqaysatan hadii habeen joogta ilahay ka dhigo ha inta ala allah alaykum layl sarmad ila yawm alqiyam hadii ilahay hareen soo taagan ka dhigo maalin dal la waayo sheega ilah keeni kara maalin ugu shaqaysato miu jiree fatiru ilaan tawaan waxa weyn waan nakiro waxaan ka horeeyda istifaan fiiri man waa kuma manta istifaanida ka horeeyda ilaahu takabbara waan nakira marka kala qaad male waxa allah wax adduunka jooga la caabudo dhagax haado geed haado malaka haado wari haado dibi haado timaha haado dhamaan waxa la caabudo isku dar ah waxa la caabudo dhan isku dar kulligood hal mid oo keeri kara maalin ku jire maya kuma jiro waan de marka hadda manu azu been raad lahayn noqotay ana raad lahayn noqotay bal wa tag weyd bal ay noqot man kuma u ahar ilaahun kull aabda ilaaha soo qeyru allah allah ana hay ilaaha soo yaatiikum in la ima karab bi diyan iftin iyo wa qawli nabiga qawlkiisa nabiga wiiri sallallahu alayhi wasallam la salaat wa salaat hakala qadi janaysa hatta ha la salaat wa salaat ah liman qaf masunan lam yaqra an akhri fatiha fil kitab imam habata maamum habata munfarid habata rag abaadan fatiha akhri wixba kama jirto marka laga reebo mid daliil gaar ah khasisay oo ah rukuu dadad ku soo gaar ila daliil khaas bukhari ka wax wana sida saxaabadu fahmi soo ma jeedi zaadaka allah hirsan wala taayni ku yiri soo ma ah ninki rukuu dadad ku soo gaar marka nabu ka baxay yiri aaw ninki shaqar ay ka soo yiri way kana hadduu rag cadu istaagay way kana miu dhira ma dhihin marka rukuucdii ku soo gaaray masbuuqa aha asaga daliil khasisay ala aan wala khasisa soo ma hadii allah helo khalas kaas waa laga reebay marka kaasna ku dabaq waqatu fi dunna kirato nakiradu inay faa'iideeda la arka al umuma umum it gorma ida kana fa bay ku sugnato fi siyaq ithbat nakira fi siyaq ithbat amarka gal umum faa'iideeda laakin umum kaas asal uma ahan in macani kala laga qaatay meela asal uma ahan mar bay siyaq ithbat u yahay waqatu fi dunna kirato nakiradu inay faa'iideeda la arka al umuma ida kana fa bay ku sugnato fi siyaq ithbat wa gorma ida dal hadu tusu calayha nakiradaas umumkeeda ida dal hadu tusu calayha nakiradaas ku keda daliil waa daliil kala qaybkiisa aad tusay nakiradaan inay umum faa'iideeyeen daliil khaarij ya allah hala makaf walaalika mithalki ka qawli wa ilahi qawlki soo kale taala ila wasara ila wuxuu yiri arimat waxay ogaane marka arimaha soo dhacaan qiyaamuhu dhaco nafsun naf waxay ogaane ma ki ahbarat ay hadirsatay macna waxay amal fashay oo min khayrin aw su'in ah wax allah waxay hadiriday ay ogaane marka hadda nafsun naftas naf bannta loo jamaal maad wa iska xumo iyo maad hawa mawsuul ayadu wa iska caam ee nafsun taas naf oo dhan ee loo jeeda naf aan ogaahin ma jirto waxay sameeyay maxaana tusay umumta aayata kala faraha badan waa kana bi daliil qawli taala ilaa qawlkiisa aan tusay hunaalika halkaas tablu waxay imtixaan doon qafiir kullu diya lagu garto ha kullu ya booski taala laakay oo mudaf u noqotay kullu nafsi nafdan ma anti ma ladiki aslaf bay hormasatay آيات سورة آل عمران وحكو جرت يوم تجد كل نفس ما عملت من خير محضر وما عملت من سوء تود لو أن بينه وبينه أمد مركا يوم تجد كل نفس ما عملت من خير محضر وما عملت من سوء فيه نفس ما أنكد وأغاني مركا أدلة أسكالا لك أغاني إن عموم فإديني هنالك هالكاس أو قيامها تبلو وحي تجاري دونتا امتحار دونتا به كل نفس نفس نمت ما أسرفت وحي هرما سطو من خير أو شر وكذا سداسو كريها أن نكرة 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 سو في سياق الامتنان قلت شيئا شو سياق يسكو سغنات هذين نكرة وكوت ما دميل يسكو أبار شيئا أبار شيئا شبا ما وحي يرى أمناسي مسي وحبابا وحبابا أمناسي بسو ما مركاسو كلي عموم الفائديني عموم الفائدين مركز وكذا سوى كريه هاتي أن نكرة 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 سوفي سياق الانتران قلت شيئا شو سياق يسكو سغناطي
تفيد واحد فإذن العموم عموم. ولذلك مثال كي كقولي وإلهي قولك لسوك الله تعالى إلى واصر إلى أوهيري وإنزلنا وانسودتنا من السماء كر ما أن بيدنا أن تطلب فما أن تصوير حيلا ومال إلهي نوو أبان شيئانا وحي يهمك وحبرا يا أمناسبا وحبرا وحبرا أمناسبا بياسو طهورا أو وحبهرا أصل مركا وحو وحبهرا وديو انت كان الدليل الباهي إنه وحبهرا ميلاها يكسو أرورين عن اللغو قارير دولي المسجد كما قلت سيقول إذا كتها رفيري قرون هبات قرأت أولك كمسا كنت كسولي كنت ساسي كنت باهر نقوني هذا المراء كادي كنت على مسحارة عيدا كما رفينا مديك ياكوي وإذا الدليل كم وحن بي أين عام لك مدقو إنه وحلو قد ظهيرا ماشا يكسو أرورين على اللغو قارير خلاص انت يكسو أرورين قال له وحلو قد ظهيرا لكن انت بيها يقوان أصل الشيء كسو قد ظهيرا محايل الله نوشي قد ظهوري بيها ولسودك استفاد هو الظهور واي إيه وقول يا قوم كيف تعالى إلى واصر إياه إلى وقر فيهما في الجنتين ورانا جنة وحاكوسوغان فاكهة وحلو قدار كمان تدبي فاكهة مارك هل حفظ فاكهة ما إذا وانا هو أبال شيئنا ها مارك هل فاكهة ما مانت عموما لغاليقا أيوه هدنا السياق واستباط إسكي معايلة انتنانة كتيرة فيهما في الجنتين ورانا جنة وحاكوسوغان فاكهة قدار كمان تدبي إيه ونقل جيت تنيرات يالك وچان اسم جنسي جمعيه نخلطه مفرد إيه ورمان الرمان